سائين السلام عليڪم. وعليڪم السلام ڀائي جان ڇا حال آ بابا. خير ٺيڪ ٺاڪ. ڏيو خبر ڀلا گهر کان ٻاهر ويٺا آهيو گهران ڪڍي ڇڏيو اٿئون ڇا؟ ڇو وا ڪڍي ڇڏدا منهنجو پنهنجو گهر آ مان گهر کان ٻاهر ويهان يا اندر ويهان منهنجي مرضي آ بابا. الائي مان چيو گهران ڏند ڏئي نڪتا آهيو الائي ڇا. توبان گهر وا ڇو اسان وڙهنداسين اسان وڙهڻ وارا ناهيون اسان پيار محبت وارا ماڻهو آهيون ڇو وڙهنداسين اسان گهر ۾. اڇا مان چيم الائي ڇا وڙهي پيا آهيو گهر ۾. ڪم جي ڳالهه ڪر بابا جان ڇڏائي هڻ ٻيو تون ڊسٽرب ڇو ڪندو آهين ڇو منهنجي مٿي ۾ لڳو آهين بابا. سائين مان ائين پيو چوان ته توهان جي گهر جي پٺ ۽ منهنجي گهر جي پٺ ائين مليل آ بلڪل. پوء مان ڇا ڪيان منهنجو ڏوهه آ ڇا بابا ڀت ڀلا ڀڃايائون چڱو اهو تنهنجون منهنجون دليون ناهن مليل نه ته تون ته صفا ائين اسان جو ائين. مان نه اهو پيو چوان ته مان توهان ڏي آيو هيم ائين چڪر تي ڏٺم مان توهان پريشان ويٺا هئو ٻاهر ته وٺون ٿا حال احوال. ڇا ۾ مان پريشان ويٺان مان توکي خط لکيو مان تو ڏي ڪا فون ڪئي مئي ته مان پريشان آهيان منهنجا مسئلا ٻڌ وڃ بابا وڃي ڪم ڪار ڪيو ڇو تنگ ڪيو اٿو ٻين کي. گهر گهر سان گڏ آ ڪو حال وال وٺڻو ته پوندو نه. اڙي. هي هي وسيم آفيشل جيڪي وائي فائي آ هي توهان جي آ نه سائين. ها هي منهنجي آ ڇو. اڇا فل سگنل ماشاء الله موڏي گهر ڏي فل سگنل ٿا اچن. ها ته فل ايندا نه بابا پيسا آيو ڀريون ٿا ته فل ايندا نه. گهڻا پيسا ڀلا مهينو ڀريو. بابا منهنجا ائين سمجهه ته 2000 وٺندو آ. ها گهڻا ايم بي هڻايو اٿو. ايم بي يار ڇو ڀلا ڪو ڪم اٿو يا. 10 12 ايم بي هونديون اسپيڊ ڀلي اٿس. اسپيڊ ڇا 15 20 ايم بي اٿس. اڇا. وڏي اسپيڊ هلندي آ سڄو ڏينهن گوگل هلائي ويٺو هوندو آهيان فيس بڪ ٽڪ ٽاڪ. مان اهو سمجهيم ته توهان اسٽاڪ ايڪسچينج ۾ ڪم ڪندا آهيو الائي ڇا. نه ڪندو اسٽاڪ ايڪسچينج ۾ هل. اڇا ايڏي اسپيڊ جو هڻائي اٿو هاء اسپيڊ آ صفا. منهنجي مرضي آ منهنجا راڻا ڇو تنگ ڪيو اٿو منهنجو وائي فائي منهنجو پيسو مان ڀريان نيٽ نيٽ منهنجي گهر ۾. سيٽ ڀلو اٿو منهنجو هينگارو آ صفا. مان ڇا ڪيان منهنجا بابا، منهنجو ڪهڙو ڪم، ڇو ڀلا مون کي آزار ڪيو اٿو، مان توهان جو ڪهڙو ڏوهه ڪيو آهي يار. اهو ته توهان کان ٿورو پڇڻو هيو سر، وائي فائي جو پاسورڊ ملي وڃي ها ته وڏي مهرباني ٿي وڃي ها. ڇو ڏيانء پاسورڊ، ڇو، ڇو، ڪهڙي، ڇا جي لاء پاسورڊ ڏيانء؟ ٻڌايو ها ته ڪو مسئلو نه هيو. توهان جا ايم بيز گهڻا خرچ نه ٿيندا، رات جو کڻي بند ڪري ڇڏجو. ڇو ٻڌايائين؟ يار صفا بيهائي ٿي بيٺا آهيو يار پاڙي ۾. بيهائي واري مان ٿيو آهيان؟ اڙي ٻڌايائين ته اٿو ته ڇو ٻڌايائين؟ منهنجو ڪهڙو ڪم ٿو ٿئي؟ ڇو ڏيائين پاسورڊ؟ پاسورڊ نه ٿا ڏيو سائين تان رهڻ جهڙا ئي نه آهيو پاڙي ۾ ته تان. رهڻ جهڙا ته تان نه آهيو جو اسان کان اچي پاسورڊ ٿا وٺو. پنهنجا هاڻي نيٽ هڻايو ڪمايو ٿا شڪارپور ۾ رهو ٿا پاڙي جو آهي تڏهن مون کي شرم ٿو اچي. گنا ماڻهو. گهر گهر سان گڏ آ پٺي ملل آ بلڪل سائين بلڪل. سوراخ ڪڍي ڇڏ تان ڏس ته اسان ڇا ڇا ڪندا آهيون اهو به تون ڏس تنهنجو ڪهڙو ڪم. پاسورڊ نٿا ٻڌايو. بابا ڇو ٻڌايائين هل جان ڇڏ. يار وڏي ڳالهه آ الائي. وڏي ڳالهه. هيڏو منهن ڪري بيٺا آهيو پاسورڊ لاء ايڏو ايترو منهن ٿو ٿي وڃي تان جو. مان ايڏو منهن ڪري بيٺو آهيان تون اهو ڪنو منهن کڻي بيٺو آهين منهنجي سامهون پاسورڊ لاء شرم نه ٿو اچئي پنهنجي موبائل پنهنجي موبائل نه ٿو هلائين. ايڏا فل سنگل آ اچنس پاسورڊ ڏيندو ته ڇا ٿيندو. اڙي ته ٻڌايائين ته تو ڇو ٻڌايائين مان ڪهڙي ڌوڙ وجهان ڇو چريو ڪيو اٿئي. پاسورڊ نه ٿا ٻڌايو. او ڇو ٻڌايائين ٻڌايان ٿو ني. پاسورڊ ڇا آهي لکڻو آ. او منهنجا رب مون کي ماري ڇڏ. چوانء ته تو ڇو ٻڌايائين. اڇا پاسورڊ آ ڇو ٻڌايائين. ها. ائين چئو نه يار وڏي مهرباني توهان جي. خدا جي ڪا سڻائي ٿيندؤ آزار ڪيو اٿو. هي ڏس تر هيڏو پاڙي ۾ مان اچي ڪري وڏي ۾ وڏو گناهه ڪيو آ زندگي ۾ هن پاڙي ۾ اچي ڪري. اڇا سائين ٻيو پڇڻو هيو ڇو ٻڌايائين سنڌي ۾ لکڻو هيو يا انگريزي ۾. اڙي عربي ۾ لکيس.